ردیف سوم استاد ابوالحسن صبا تو این ویدیو 4 مصرع ماهور شماره 19 تقدیم حضورتون خواهد شد. میرسیم به ماهور. کوکمون هست می لا ر لا و اینکه با سرعت پایین شروع به نواختن میکنیم مثل ویدیوی قبلی با سرعت پایین، برای اینکه توی منزل سعی کنید وقتی تو ذهنتون جا افتاد ذره سرعت رو ببرید بالاتر. هر چنگ رو برای یک شماره اگر قرار بدیم اینجا از شماره 5 باید شروع به نواختن کنیم، یعنی میشه 1 2 3 4 ر دو. از این شماره میزنیم 1 3 4 ر دو ر دو ر لا ر دو ر لا ر لا سی لا سی دو لا دو ر لا ر دو ر لا. پس میشه 1 2 3 4 ر دو ر لا ر دو ر لا 1 2 3 4 5 6 2 3 4 5 6 سیم اول چون میخواد دوبلش لا باشه 1 2 3 4 5 6 فا دو ر لا. دوباره برمیگردیم رو سیم بالا دو ر لا فا ر دو ر می. میریم پایین فا می ر دو ر لا سی لا سی لا سی دو لا دو لا دو ر دو ر دو. 1 2 3 4 5 6 روی ر بعدی با انگشت اول آکسان ایجاد میکنیم 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 اینجا همینطور 1 3 4 5 6 سی ر دو سی لا ر دو ر می ر دو سی لا سی دو لا سی دو ر دو سی لا فا سول. اینجا بدون نوت دوبل میخواد باشه 1 2 3 4 فا سول لا سی لا سول. سول میریم بالا که دوبلمون لا سیم چهارم باشه لا سی لا سول فا می فا سول می فا سول لا سول فا می ر می فا ر می فا سول فا می ر ر دو 1 2 3 4 5 6 میذاریم. پس از اینجا دوباره میزنیم 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 4 5 6 سی لا سی ر دو سی لا دو لا سی دو سی لا سی دو ر می دو می ر دو 1 2 3 4 5 6 ر دو ر لا ر دو ر دو ر لا ر فا می ر و ر با هم فا می بدون دوبل 1 2 3 4 فا می. دوبلش میخواد ر انگشت سوم باشه چون ر رو کامل کشیده میشه 1 2 3 4 فا می. بعدی دوباره این ر انگشت سومه بمونه فا می ر فا نوتش فا می ر فا. حالا این ر انگشت سوم هست فا می ر فا یعنی میشه این فا می. دوباره این سومیه رو دقت کنید که هست ر این هست فا فا می ر فا. حالا دوبل اون میخواد می باشه انگشت اول رو میذاریم ر می ر این می اینم ر با هم ر می ر می با
می انگشت اول می بر میداریم ره دو می بقیهش با ره پس شد می ره دو می ره فا می دوباره این انگشت سوم هست 1 2 3 4 5 6 1 2 3 فا می ره فا می ره دو می می و ره با هم بقیهش با خود ره دو می ره لا سی دو. پس اون دوبل انگشت سوم رو روش خیلی دقت کنید. میریم صفحه بعدی. دو تا نوت اول دوبل 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 رو سی آکسان 1 2 3 4 5 یعنی ضرب 5 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 4 5 6 اینجا میخواد بریم وارد پوزیشن بشیم. اول یه بار بدون پوزیشنش رو بذارین تو گوشتون عادت کنه، یعنی صدا جا بیفته، بعد با پوزیشنش. اول بدون پوزیشن میزنیم آروم ره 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 لا ره سل ره فا ره لا ره سل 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 ره سل ره فا ره می ره سل ره فا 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 ره فا ره می ره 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 فا ره می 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 ره می ره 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 دو می ره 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 ره. خب حالا این پوزیشن ره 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 لا 4 گذاشته 4 0 میگیریم ره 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 لا ره میاد عقب سل ره فا دیز دوباره لا ره واسه سل میاد عقب سل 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 ره سل ره فا 3 گذاشته میشه انگشت سوم فقط دیز باشه فا ره میره سل ره فا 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 ره فا ره میره ره ره فا ره می انگشت دوم ره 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 دو میاد بیرون میم انگشت چهارم تقدیم همه شما عزیزان. تو این ویدیو و ویدیوی بعدی تو ویدیوی قبلی عرض کردم هدف از تولید این ویدیوها خدمت و کمک کوچکی هست به اون درصد عزیزان که دسترسی معلم کلاس ندارن. خودت نکرده هیچ وقت هیچ گونه ادعای پشت هیچ گونه از این وجود نداره. اگر که سوالی ایرادی بود با شما تلفن اول ویدیو با موبایل خودم 912 218 61 97 تماس بگیرید. با کمال میل در خدمت شما خواهم بود.